ارے مشکل دامن کو چرانا لگتا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنی ہے کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KB family. اج نے ولاگ نا کرنے آغاز۔ جیسا کہ تساں کی پتہ کہ شادی شروع ہوئی وی تے ولاگ تساں کی روز ملنے۔ تے اج آ برات آلا دن، تے ٹائم ہوئی گیا شارٹ، تے جلدی جلدی ریڈی ہونے آں تے فر تساں کی وی دساں اج برات آلا دن۔ سب سے پہلا میں کرساں محمد عیسیٰ کی تیار، تے محمد عیسیٰ نا اج نا آؤٹ فٹ اے آلا آ ود وائٹ سینڈلز، ماشاءاللہ۔ آؤٹ فٹ ماڑا کچھ اس طریقے نا آ، وائٹ۔ فائنلی میں وی تیار ہوئی گئی آں، تکی سکنے ہو ڈریسنگ ماڑی کچھ اس طریقے نی۔ اے سوٹ میں گھندا سی لائم لائٹ اپر، تساں ولاگ وچ تکیا ہوسی، تے سٹچ کری میں اس طریقے نی ڈیزائننگ کروائی۔ اور اج میں لان لگی آں ہائی ہیلز۔ تے ہن بس اساں ویٹ کرنے آں کہ عتیق ریڈی ہون تے فر اساں جلنے آں شادی آلے گھر۔ ماشاءاللہ سسٹرز وی تیار ہوئی گئیاں تے بہت ہی زیادہ پیاریاں لگنیاں، تکی سکنے ہو۔ اور اس سسٹر نا سوٹ لائم لائٹ اپروں آ اور تساں نی ڈریس؟ لیم۔ لیم اپروں، ماشاءاللہ۔ ماشاءاللہ محمد عیسیٰ وی تیار ہوئی گیا، ماشاءاللہ۔ ہوئی گیا تو ساڑی میچنگ چیک کری سکنے ہو۔ الحمدللہ جی، ساڑی جیڑی ہے نا تیاری، او ہوئی گیا مکمل۔ تے اج ہے کیڑا دن؟ برات نا دن۔ تے مہندی نی تساں ویڈیو تکی تے او گالیاں نی ویڈیو اپلوڈ کیتی سی، تے اصل فنکشن جیڑا نا سمپل جا فنکشن نا، سو اساں سمپل جی ویڈیو بنائی سکے ہاں۔ تے اج برات نا فنکشن ہے، انشاءاللہ کوشش کرساں کہ اچھی طریقے نال کوریج ہوئی جائے۔ تے باقی ہے کہ ہن اساں نکلساں، ٹائم جیڑا ہے تقریباً 11، 11:15 ہوئی چکے، تے اساں ہن جلنے آں۔ تے جلساں تاں باقی نی جیڑیاں رسماں آں، او اتھا جلی کے تساں نال دسنے آں۔ ادھر ماشاءاللہ احسن تے ذیشان وی تیار ہوئی کے وائٹ سوٹ لائی تے تکی سکنے ہو۔ اے وی ہن جلے بیاہ پر۔ تو اساں نکلی آئے آں تے ماشاءاللہ موسم وی اج بہت ہی پیارا آ۔ اتنی بھاری بھی کوئی نہیں، جتنا تم پیسے لوڑ۔ پیسے دے۔ سر لانا نہیں۔ بہن بھائیوں سے کبھی نہ بھول پائیں گے، ہر مشکل دامن کو چرانا لگتا ہے۔ ہر مشکل دامن کو چرانا لگتا ہے۔ بھائیوں کا تو کراؤ جی، ناں لے کے کراؤ، ناں لے کے۔ دولہے کا سہرا سہانا لگتا۔ سارا میرے چوہدری برادری دیاں۔ اللہ جین برمنگھم دے، یو کے دے، چشمے دے شہزادے۔ اے چشمے والے ویل کرا دو۔ 10000 ابے نی طرفوں۔ کتنا؟ 10000۔ کس نی طرفوں؟ ابے نی طرفوں۔ میں الٹی گلاں نا۔ ٹھیک ہے۔ ایک منٹ، ایک منٹ، آئے، ایک منٹ کھڑی۔ آئے، ہن دیو، دیو۔ عمران نی امی نی طرفوں 5000۔ آ کار۔ یہ کار۔ یہ عامر اور سفیرہ نی طرفوں 75000۔ سلامی۔ سلامی، یہ کار، یہ انگوٹھی۔ یہ گھڑی۔ پوری، نہیں ہونا، پیچھے کرنا۔ ہاں۔ ایک منٹ بیٹھے رہو، بیٹھے رہو۔ میرے طرفوں یہ کار، 10000 روپیہ سلامی۔ عامر بند کریے اتھوں بال۔ مامے نی طرفوں یہ کار تے 2000 روپیہ سلامی۔ رکھو ہاں۔ بڑے مامے نی طرفوں 5000 تے ایک کار۔ صدیق نی طرفوں ایک کار تے 2000 روپیہ سلام۔ عتیق نی طرفوں ایک کار تے 3000۔ بھائی نی طرفوں آ گیا کرنا۔ بابے نی طرفوں 1000۔ لو جی، ہن جڑا نا برات گھروں بلے بلے نکلی پئی ہے تے گرمی وی اس لے اج ٹمپریچر جڑا 42 اپر ہے، بڑی سخت گرمی ہے تے اے سی فل اپر لگے آ۔ تے ہن جساں بلے بلے اساں اگے تے برات وی جڑی ہے ساڑے نال ہے، ہن اساں مراجے نی گڈی نال لانے آں۔ اللہ خیر کرن، بلے بلے نکلنے آں ہن۔ برات جڑی ہے او آئی گئی ہے اس ٹائم سنڈل کراس وچ۔ اتھے کوئی ریفریشمنٹ چھوٹی جی رکھی ہے نے، ٹھیک ہے، سارے بندے آئی گئے اتھے ریفریشمنٹ کرسن یا جوس ڈرنک وغیرہ، پکوڑے شکوڑے۔ چلو جی۔ اے ساریاں گڈیاں ساریاں برات نال سن، کچھ باہر روڈ پر کھلتیاں وا۔ اے دولہے نی گڈی آئی گئی، مہاڑی گڈی سامنے کھلتی وی، اور کچھ چار پنج گڈیاں کچھ اس سائیڈ پر، کچھ اس سائیڈ پر تے کچھ اس سائیڈ پر باہر کھلتیاں۔ ہن اتھے ہلکی پھلکی ریفریشمنٹ ہوئی چکی۔ ادھر کرو، ادھر چھوڑو۔ چل، بنا کے نہ کراساں، ادھر کوئی نہیں۔ ہوئی گیا بس۔ بنا کے نال ٹرساں نا، کیا کرنا؟ ادھر نال ہو۔ لو جی، اساں مڑی واپس پجی آئے آں لڑکی آلے نے گھر، تے گڈیاں ادھر کھلانے آں، ہن لینے آں۔ اس وقت تکی سکنے ہو کہ صبح نے 9:30 بجے نا ٹائم ہے تے انتہائی قسم نا نیرا پینا جانا۔ اس سائیڈ اپر، اے لہندی سائیڈ ہے، اور ادھر زیادہ شدید بارش لگی ہوئی ہے۔ اے پار جڑا علاقہ ہے نا، اے کلجور ہے، اور اس تو پچھے جڑا نا اساں جس سائیڈ بجلی چمکنی پئی ہے، اے راولپنڈی نا ایریا ہے۔ اور اس سائیڈ پر بارش انتہائی زیادہ لگی ہوئی ہے۔ اس طرح تساں تکی سکنے ہو، ٹوٹلی جڑا نا موسم کالے جھڑ پئی گئے، اور اج جڑا نا کوئی بہت زیادہ بارش ہونے والی ہے۔ تکی سکنے ہو، ہوا بھی بہت تیز جھلنی پئی ہے۔ اللہ خیر کرن۔ تکو ہالی سائیڈ پر نھیری کتنی زیادہ پئی گئی ہے، اک دم ہوا اچھنی ہے، اتنی زیادہ اچھنی ہے، صحیح طوفان بنی تے اچھنی۔ بارش اس سائیڈ پر پنڈی در صحیح خوب لگی ہوئی ہے، اور اے بارش اج چنگی ہوسی ادھر۔ اگر اس طرح جس طرح ادھر لگی ہوئی ہے، اگر رار آئی ہے نا، تو بہت زیادہ بارش ہوسی۔ اس لے ٹوٹلی نھیرا پئی گیا، تکی سکنے ہو جی، مکمل اس لے کالا بالکل نھیرا پینا جانا، تے نکیاں نکیاں کنیاں وی لگنیاں شروع ہوئی گیاں، تے آواز اچھنا ہوسی، اوئے ہوئے، اللہ اکبر، اللہ اکبر۔ بہوں ڈاڈھی بجلی چمکنی پئی، اللہ خیر کرے، اللہ خیر کرے، اوئے ہوئے ہوئے، اللہ خیر، اللہ خیر، اللہ خیر، اللہ اکبر۔ بہت زیادہ اج بارش ہون لگی ہے، بہت زیادہ۔ اج کشمیر نا موسم ٹوٹلی خراب ہوئی گیا اس لے، موسم نی وجہ سوں۔ اللہ اکبر۔ یا اللہ خیر۔ تکی سکنے ہو جی، اس لے تیز بارش جیڑی ہے نا لگی گئی، تے ادھر لائٹاں بلی گئیاں، نھیرا اتنا ہوئی گیا۔ تکو جی، ٹوٹلی، اللہ اکبر، اللہ اکبر۔ اج بارش بہت زیادہ ہوسی ہے، کیونکہ بجلی بہت چمکنی۔ اللہ خیر، یا اللہ خیر۔ اللہ اکبر، اللہ اکبر۔ السلام علیکم جی، امید ہے سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسن۔ الحمدللہ بارش جیڑی ہے تھوڑی کم ہوئی گئی ہے اور تھوڑی جی ہن روشنی وی تیز ہوئی گئی ہے۔ پہلے تے یقین کرو صبح تے ٹوٹلی ماحول چینج سا اک دم ہی، تے ہن اے ہے کہ بارشاں نیاں کنیاں نکیاں نکیاں لہنیاں پیاں، پر اے ہے کہ موسم تھوڑا جا چینج ہوئی گیا۔ تے کل اتنی گرمی سی، اج ٹوٹلی موسم ماشاءاللہ ٹھڈا ٹھڈا ہویا۔ تے اس لے اساں نی مکمل تیاری ہوئی گئی ہے، گھر آلے وی تیار ہوسن، تے فیر اساں جلنے آں ولیمے پر۔ ماشاءاللہ جی، موسم جیڑی نا بارش تے کافی زیادہ ہوئی ہے، تے ہن تھوڑی جی آنی تے لو ہوئی ہے، تکی رہے ہوسو۔ اجے وی گرجنی چمکنی ہے ہی ہے، پر ہن تھوڑی جی روشنی ہوئی گئی۔ بارش تکی سکنے ہو، پانی شانی خوب چلیا ہے ماشاءاللہ، بڑا ہی خوبصورت جا موسم ہویا اس لے۔ Welcome back to KB family. اج نے ولاگ نا کرنے آغاز۔ اج الحمدللہ شادی نا تیسرا دیہاڑا، یعنی کہ ولیمہ۔ تے تیار ہوئی گئی آں میں، تے ہن اساں بس نکلن لگے آں۔ تے تساں کی میں اپنی کمپلیٹ لک دسنی آں۔ اے ہماری اج نی لک، اساں اے ڈریساں سلیکٹ کیتیاں سن۔ تے اج نا تھیم ہے گرے۔ تے موسم وی تکی سکنے کافی زیادہ خراب آ، تے ہن ٹائم نال نکلنے آں۔ بارشاں نیاں چھوٹیاں چھوٹیاں کنیاں اجے وی لہنیاں آئیاں، مطلب کہ بارش مکمل اجے رکنی نہیں ہے۔ اس ٹائم پجی ہیں جی اساں اپنے چاچو نے گھر، تے کوٹھی نے چھتا پر آئی گئے ہاں۔ نیچے کھانا شانا تے نیچے ہی بندے بیٹھے ہوئے۔ میں چلو تساں پہلے ادھر ویو چیک کرائی اوڑنے آں۔ اے تکو نا نیچے گراں آ دیوتا، اے پار سکول دیوتا نا بوائز سکول ہے، اس سائیڈ پر گرلز سکول ہے، اور اے پار کیری ہے۔ تے ادھر نیچے جیڑا نا عوام کھلتی وی ہے اس لے۔ بارش ہونے نی وجہ سوں گل آئی گئی ہے کوٹھی نے اندر، کیونکہ باہر نظام بڑا خراب ہوئی گیا۔ تے ہن کھانا شانا لگوں لگا فرسٹ چوکی واسطے ادھر لگے ہوئے سارے جنے، تکی سکنے کھانا اس لے لانے پے۔ تکی سکنے۔ اس ٹائم شروع ہوئی گیا کم۔ لو جی، روسٹ وغیرہ ادھر بانے پے پاتراں وچ، سالن ہے اور مختلف ڈشاں جیڑیاں تیار ہونیاں پیاں نال نال۔ لو جی، کھانا جیڑا نا اس لے شروع ہوئی گیا، بندے آخی چھوڑیا نے، ادھر ہی بہی گئے بندے۔